أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأما الشرط الثالث فهو ستر العورة. ئەمما ئۈچىنچى شەرت ئۆرەت جاينى يېپىشتۇر دەيدۇ ئەمدى. بىز ئەمدى مۇنيەتۇل مۇسەللى دېگەن كىتابنى ئوقۇۋاتىمىز. بىز ئۇيغۇرلارنىڭ ئىچىدە چىققان قەشقەرلىك مۇھەممەد مۇھەممەد دېگەن ئادەم يازغان. ئوقۇپ ئەمدى بىر قانچە دەرس بولغانتى، نامازنى ئوقۇشنىڭكى ئالدىدا بىر قانچە شەرت بار دېگەنتى، ئالدىنقى ئىككى شەرت مانا ئۇنى نېمە قىلدۇق، ئۇ تۈگەتتۇق. ئۇ ئىككى شەرتنىڭكى بىرسى، يەنى مەنىۋى ۋە جىسمىي، جىسمانىي، يەنى ماددىي، پاسكىنا نەرسىدىن پاكىز بولۇشى، يەنى تەرەت ئېلىشى. ئىككىنچىدىن، ئۇ شەرتنىڭكى ئۆزى، مانا بۇ ھېلىقى، يەنى ئالدىنقى دەرسىمىزدە دېگەندەك، ئاشۇ ھېلىقى نېمە قىلىشى، پاسكىنا نەرسىدىن ئۇ ئادەمنىڭكى ئۈچ خىل جايى بولغان كىيىم-كېچەك، بەدەن ۋە ناماز ئوقۇيدىغان يەرنىڭكى پاكىز بولۇشى كېرەك. بۇ ئىككىنچى شەرت مانا مۇشۇ دېدۇق. دەپ ئەمدى ئۈچىنچى شەرت ناماز ئوقۇماقچى بولغان ئادەمنىڭكى، مەيلى ئەر بولسۇن، مەيلى ئايال بولسۇن، جەزمەن ئۇ ئادەمنىڭكى ئۆزى، شۇ ئۆزى ئۆرەت دەپ بەكىتىلگەن شەرئىي تەرەپتىن شۇ جاينى يېپىشى كېرەك. شۇ جاينى ياپقان ۋاقتىدا، ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ناماز ئوقۇشى مەقبۇل بولىدۇ، دۇرۇس بولىدۇ. بولمىسىچۇ بولمايدۇ. ئۇنداق كېيىن ئۆرەت دېگەن نېمە؟ ئۆرەت دېگەن گەپ نومۇس قىلىدۇ، نومۇس قىلغان بىر جاي، نەرسە دېگەن گەپ بولىدۇ لۇغەت مەنىسى. ئەمما شەرئىي مەنىدىكى ئۆرەت دېگەن گەپ ئەر كىشىدىن ئاندا بىر جايدىكى كىندىكنىڭ تەختىدىن تارتىپ تىزغىچىلىك بولغان ئارىلىق، مانا بۇ ئۆرەت بولىدۇ. بىزنىڭكى شەرئىي تەرەپتىن، بۇنى دەيمىز، ئۇنى ئۆرەت جاي دەپچۇ قارايمىز. ئەمدى كىندىكنىڭكى تەختى بولغان، تىزنىڭكى مانا تىزغىچىلىك بولغان كىندىكنىڭ تەختىدىن تارتىپ، مۇشۇ ئارىلىقنىڭكى ئۆزى ناماز ئوقۇغان ۋاقتىدا مانا ئاشكارا بولۇپ قالغان بولسا، ئۇ نامازچۇ دۇرۇسچۇ ئەمەس. ھەم شۇ جاينىڭ ئۆزىگە بىر ئەر كىشىنىڭكى ياكى بولمايدۇ بىر ئادەمنىڭ يات، ئۇنداق بىر قاراپ قېلىشى ئۆزى گۇناھكارچۇ بولىدۇ. بۇ نېمە؟ ئۆرەت دېگەن گەپ شۇ بولىدۇ. ئەمما بۇ ئەر كىشىنىڭكى ئۆرەت مەسىلىسى كەلگەن ۋاقتىدا ئوخشىمىغان مۇشۇنداق كۆز قاراشچۇ بار. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە مانا شۇ كىندىكنىڭ تەختىدىن تىزغىچىلىك بولغان ئارىلىق ئۆرەت دەپچۇ قارىلىدۇ. ئەمما ئىمام مالىك قاتارلىقلارنىڭكى مەزھىپىدە ئۇنداقچۇ ئەمەس. ئەمدى تىزمۇ ھەم ئۆرەتتۇر. تىزغىچىلىك دېدۇق. تىزمۇ شۇ ئۆرەتنىڭ ئىچىگىچۇ كىرىپ كېتىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا كىم كەلگەن ۋاقتىدا جەزمەن كوچىغا چىقىپ، ئۇ يەر، بۇ يەرگە نېمە قىلىشقان ۋاقتىدا، ئۇ ئادەمنىڭ ئۆزى كىشى تىزنى ياپقۇدەك مۇنداق بىر نەرسىدىنچۇ كىيىپچۇ چىقىشچۇ كېرەك. لېكىن شۇ ھېلىقى تىزنىڭكى ئۆرەت بولۇشى، لېكىن ئۇنىڭكى غەيرىدىندۇر ئەمەس، ئۆزىدىن ئەمەس. يەنى ئۆرەت بولۇشنىڭ جايى، يەنى ئۆزىگە نىسبەتەن ئۆرەت ئەمەس. ئۆزىگە نىسبەتەن ھەممىسى ئۆزىنىڭ بولغاندىن كېيىن ئۆرەت ئەمەس. لېكىن ئۆزىدىن باشقا بولغان باشقا ئادەمگە نىسبەتەن بۇ ئۆرەتچۇ بولىدۇ. بۇ گەپ نېمە ئۇ؟ مۇختار. بۇ ئەڭ نېمە ئۇ؟ تاللانغان نېمە ئۇ؟ گەپ. دەپ ئاشۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. ئەمدى ئۆزىنىڭكى ئايالى بولسا ياكى نېمە قىلسا، ئۇمۇ مۇستەسنا، باشقا يەردە دېيىلىدۇ، ئۇمۇ ئۆرەتتۇ ئەمەس ئۇلارغا. بىر-بىرسىنىڭ ئۆزىگە، بۇ. بۇ يەردە ناماز ئوقۇغان ۋاقتى ئۆزى دەۋاتقان گەپ. مانا مۇھەممەد شۇجا دېگەن ئادەمنىڭ ئۆزى رىۋايەت قىلىپ مۇنداق دەپتۇ، بۇ كاتتا بىر ئالىمكى مۇھەممەد شۇجا دېگەن گەپنىڭ ئۆزى. بۇ ئەسلى شۇ فەقىھۇل ئىراق دەپ ھەسەن زىيادنىڭكى شاگىرتلىرىنىڭ قاتارىدىن ئىكەن. بۇ ئادەمنىڭ كىتابى ناۋادىر دەپ مەشھۇر بىر ھەنىپىي مەزھەپتە يېزىلغان بىر كىتاب بار. مانا شۇ ئادەم شۇنداق دېدى، ئىمام ئەزەم ئەبى يۈسۈپ رىۋايەت قىلىپ، نەسسەن سەرىھەن، ئوچۇق ئاشكارا نەس بىلەن شۇنداق رىۋايەت قىلىپ جەزمەن، بۇ ئىككى جاينىڭ ئۆزى، بۇ ئىككى ئىمام دېدى. يەنى ئىمام ئەزەم بىلەن ئىمام ئەبى يۈسۈپ، قاچانكى بىر ناماز ئوقۇغۇچى، مانا مەھلۇلى جىب، مانا يانچۇقىنىڭ ئۆزى يېشىلگەن. يانچۇقىنىڭ ئۆزى يېشىلىپ، يېتىلىپ، مۇشۇنداق يېشىلىپ كېتىپتۇ. بەس ئۇ ئادەم شۇ ۋاقتىدا نامازنىڭ ئىچىدە ئۆزىنىڭ ئۆرەت جايىغا قارىسا، بۇ ئادەمنىڭكى ئۆرىتى، بۇ ئادەم نامىزى بۇزۇلمايدۇ. ئەمما شۇنداق ئادەم ئوچۇق ئاشكارا قويۇپ ئاشۇنداق قىلسىغۇ، ئۇ ئادەمنىڭ نامىزى بۇزۇلۇپ كېتىدۇ. ئەمدى بەزى ماشايىخلار قىلدى. بىر ئۆرەتنى يېپىشنىڭ ئۆزى ئۆز نەپسىنى ھەم شەرت قىلدى. بەزى ئۆلىمالىرىمىز ئۆرەت جايىنى يېپىش پەرز، شەرت دېگىنى، ئۇ چاغدا قانداقكى سىرت ئاشتاق بولغاندەك، نامازنىڭ ئىچىدىمۇ شۇ ۋاقىت ئۆزىدە ئۆرەت جايلىرىغا مۇنداق قاراش، ئۇ نېمىسى ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس. ئۇ چاغدا بۇ قىلىپ قالسا ناماز بۇزۇلمايدۇ. ھەتتاكى دېدى، ئەگەر بولسا، ساقىلنىڭ ئۆزى ناھايىتى جىقكەن. بومبا ساقال، يەنى غان. ئۇ چاغدا بۇ ئادەمنىڭ ئۆزىگە، ئۇ ئادەمنىڭ ناماز ئوقۇشىمۇ دۇرۇس. يەنى ئاشۇنداق يانچۇقى، ئاشۇ نېمە، يۇتۇق، ئاشۇنداق بىر ئادەمكەن. شۇ ۋاقىت ئۆزىدە ئۇ ئادەم ئاشۇنداق ناماز ئوقۇپ قالسا، نامىزى نېمە ئۇ؟ دۇرۇس بولىدۇ دەپ، مانا ئاشۇنداق نېمە قىلىپ قالىدۇ دەپ شۇ دەيدىغان ئادەم بار. ئۇ ئەگەر بولسا ئۇ ئادەمنىڭكى ساقىلىنىڭكى ئۆزى يەڭگىل بوپتۇ. ھەتتا ئۇ ئادەم ئۆزىنىڭكى يانچۇققا قاراپتۇ. قاراپ بۇ ئادەم ئۆزىنىڭكى ئۆرىتى كۆرۈپ كەپتۇ. ئۇ چاغدا بۇ ئادەمنىڭكى نامىزى مانا بۇزۇلۇپ كېتىدۇ دەپتۇ. بەزى ئۆلىمالار ئەمەس دەپتۇ. مالا دەپتىكى، ھەتتاكى نامازنىڭ ئىچىدە تۇرۇپ ئاشۇنداق قىلىپ قالسا ھەم دۇرۇس دەيدىكەن. ئەمما مالا نامازنىڭ ئىچىدە مۇنداق قاراپ قالسا، ھەتتاكى ساقىل جىق ئادەم ئۆزى، ئۇ چاغدا قارىسا كۆرمەيدۇ، ساقىل ئاز بولغان ئادەم ئۆزى. ئاشۇنداق قاراپ ئۆرەت كۆرۈپ قالسا ناماز بۇزۇلۇپ كېتىدۇ دەيدىكەن. مانا بۇ گەپنىڭ ئۆزىگە بەزى مەشايىخلار مۇشۇنداق نېمە بەردى، پەتىۋا بەردى دەيدۇ. ۋە ئەگەر بىر ئادەم مانا قاراڭغۇ بىر ئۆيدە، ئۆينىڭ ئىچىدە يالىڭاچ ناماز ئوقۇپتۇ. لېكىن ئۇ ئادەمگە بىر كىيىم باركەن. لېكىن ئۇ ئادەم مانا باشقا كىيىمنىمۇ كىيىشكە كۈچەيدىكەن. بۇ چاغدا بۇ ئادەمنىڭكى نامىزى بىل ئىجما دۇرۇسچۇ ئەمەس. نېمىشقا؟ ئۆيدە باشقا ئادەم يوق، قاراڭغۇ. باشقا ئادەم كۆرمىگەنكى ئۆرەت جايىم بوپتۇ دەپ كوسار بىلەن ياكى تىزنىڭ ما تەرەپ ئوچۇق كوسار بىلەن يا ئوقۇپتۇ. ئوقۇغان بولسا بۇ ئادەم نامىزى ناماز بولمايدۇ. ئەر كىشىگە نىسبەتەن ئىش مۇشۇنداق بولىدۇ. ئەمما ئايال كىشىنىڭكى، ھۆر ئايالنىڭكى بەدىنى ھەممىسى ئۆرەت. لېكىن ئۇ ئايالنىڭكى يۈزى ۋە ئىككى ئالىقىنى ئۆرەتچۇ ئەمەس. لېكىن قەدەمەيندە بۇ ئايالنىڭكى ئىككى دانە ئوشۇقتىن تۆۋەن پۇتىنىڭ ئۆزىدە ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا بۇ يەردە نېمە بار؟ ئىختىلاپچۇ بار دەيدۇ. ئەمدى بۇ ئايال كىشىنىڭكى يۈزى بىلەن قولىنىڭكى ئۆرەتمۇ، ئۆرەت ئەمەسمۇ دېگەنلىكنىڭ ئۆزىدە بۇ ناھايىتى تارتىش، تالاش، تارتىش بولۇۋاتقان، بولغان بىر مەسىلە. بىزنىڭ زامانىمىزدا ئەمەس. بۇ ساھابىنىڭكى دەۋرىدىن تارتىپ مۇشۇنداق ئىككى خىل كۆز قاراش بار. بەزىلەرلىرى ئۆرەت دەيدۇ، ھەممە يېرى ئۆرەت. بەزىلەرلىرى ياق، ھەممە يېرى ئۆرەت ئەمەس، يۈزى بىلەن مانا مۇشۇ بېغىشنىڭ ئۇ تەرىپى نېمە ئەمەس، ئۇ ئۆرەتچۇ ئەمەس. ئۆرەت بولمىغاندىن كېيىن نامازنىڭ ئىچىدىمۇ ئۆرەت ئەمەس. ئۇ يەرنى ياپماي ئوقۇسا ناماز بولىدۇ. ئەمما سىرتتىمۇ يات بىر ئادەمنىڭ ئۆزى ياكى يات ئادەمنىڭ ئۆزىگە قاراپ ياكى يات ئادەمگە بۇ ئايال شەھۋەتسىز، يامان نىيەتسىز، مەقسەتسىز ئاشۇنداق دۇنياۋى ئىشنىڭكى نېمىسى قىلىمەن، يا تىجارەت، يا بىر ئېلىم سېتىم، يا بىر دوختۇرلۇق ئالاقە بىر ئىشلىرى باركەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ قىسقىچە نېمە ئۇ دۇرۇس. ئەمما شۇنداق تۇرۇشقا ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئۇنىڭكى ئۆزىدە رەسمىي يامان نىيەت بىلەن، مەقسەت بىلەن، لەززەت ئېلىش مەقسىتىدە دەپ ئاشۇنداق قالاپ ئاشۇنداق قىلغان بولسا، بۇ دۇرۇس ئەمەس. زىكىر قىلدى ئەل مۇھىت دېگەن كىتابنىڭ ئۆزىدە. لېكىن ساغلام گەپنىڭ ئۆزى بۇ ئىككى پۇتنىڭ ئۆزى ئەمەس، ئۆرەت ئەمەس دېدى. ئەمما خاقانىيە دېگەن كىتابتا شۇنداق دېدى. ساغلام گەپ شۇدۇركى جەزمەن، قەدەمنىڭكى پۇتىنىڭكى تۆتتىن بىرىنىڭ ئېچىلىپ قېلىشى نامازنىڭ دۇرۇس بولۇشىنى توسىدۇ. ئادامى دەپتۇ. تۆتتىن بىرى ئېچىلىپ قالسا. بۇ تۆتتىن بىرى دېگەن گەپ. نامازنىڭ دۇرۇس ئىكەنلىكىنى توسىدۇ دېگەن ناماز دۇرۇس بولمايدۇ ئەگەر ئاشۇنداق بولۇپ قالسا. ئەمدى بۇ ئايالنىڭكى ئىككى بىلىكى ئۇ ئايالنىڭ قورسىقىغا ئوخشاشتۇ. قورسىقىنىڭ ئۆزى قانداق ئۆرەت بولغان بولسا، ئىككى بىلىكىمۇ ئۆرەت. زاھىر رىۋايەتتە بىزنىڭكى ئۈچ ئىماملىرىدىن مۇشۇنداق رىۋايەت قىلىنىپتۇ. لېكىن يەنە بىر رىۋايەتتە ئىمام ئەزەم ئەبى يۈسۈف رىۋايەت قىلىنىپتۇ، جەزمەن بۇ ئايالنىڭ ئىككى بىلىكى ئەمەس، ئۆرەت ئەمەس دېگەن رىۋايەت باركەن. لېكىن ئەۋۋالقى سەھىھ دەيدۇ ئەمدى. چۈنكى ئايال كىشىنىڭكى ئىككى دانە بۇ بىلىكىنىڭ ئۆزى داۋاملىق ئىشلەپ بىر ئىش قىلىۋاتقان بولغاندىكىن، ئۇ چاغدا بۇ ئاياللارنىڭ ئۆزى بۇ ھېلىقى بەزى ئىشنى قىلالمايدىكەن. مانا بۇ ئېتىبار بىلەن ئۆلىمالىرىمىزنىڭ بەزىسى بۇ ئىككى بىلەكنىڭ ئۆزىنى ئۆرەت ئەمەس دېگەن گەپچۇ باركەن. لېكىن ئەڭ ياخشىسى ئۇ نېمىكەن؟ ئۆرەت دەپ قاراپ، تا شۇ پۇت قولىنىڭكى ئاشۇ بېغىش كەلگۈچە رەسمىي بىر نەرسە يېپىشچۇ كېرەك. ئەمما شعر مسترسل، مسترسل. ئەمما ساڭگىلىغان چاچ، ئايال كىشىنىڭكى ما بېشىدىن باشقا ساڭگىلىغان چاچنىڭ ئۆزى، بۇ قانداق بولىدۇ دېسە، ئۇ چاغدا بۇنداق بىر ئايالنىڭكى بۇنداق چېچى بولۇپ قالغان بولسا، بۇ مەسىلە كەلگەن ۋاقتىمىزدا تەقى ئەبۇ لەيس دېگەن ئادەم شۇنداق دېدىكى، ئەگەر مانا ئېچىلىپ قالسا، مانا بېشىنىڭكى شۇ ساڭگىلىغان چاچنىڭكى تۆتتىن بىرى، ئۇ چاغدا بۇنىڭكى نامىزى بۇزۇلدى دەيدۇ. مەسىلەن، تۆت پارچە، بىر پارچىسى ئاشۇنداق ئۈزۈلۈپ ئېچىلىپ قالسا، ئۇ ئۈچ پارچىغۇ زادى بۇزۇلۇپ كېتىدۇ. ئۈچنىڭكى مانا تۆتتىن بىرى، شۇ ھېلىقى تۆت پارچىنىڭ بىرى ئېچىلىپ قالسا، نامازچۇ چاچنىڭ ئۆزى كۆرۈلۈپ قالسا بۇزۇلىدۇ. شۇنىڭغا ئوخشاش، مانا پەتاۋاخانا، پەتاۋانىڭكى كۆپىنچىسىدە ۋە خاقانىيە پەتاۋاسىدا ئاشتاقچۇ بار. مۆتىبەر نېمىدە؟ مۆتىبەر نامازنىڭ بۇزۇلۇپ كېتىش مەسىلىسىدە قۇلاقنىڭكى ئۈستىدىكى نەرسىلەرنىڭكى ئوچۇقچۇ قېلىشى. شۇنىڭغا ئوخشاش ئىككى قۇلاق. ھەتتا ئىككى قۇلاق، ھەتتا ئەگەر مانا ئېچىلىپ قالغان بولسا، شۇنىڭكى ئىككىدىن بىرىنىڭ تۆتتىن بىرى، شۇ ئىككىسىنىڭ بىرسىنىڭ تۆتتىن بىرى نامازنىڭ دۇرۇس ئىكەنلىكىنى نېمە قىلىدىكەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە توسىدىكەن. مەسىلەن، ئىككى بۇرۇن ياكى ئىككى قۇلاق، ئۇنىڭ ئۈستىدىكى نەرسىنىڭ گىرەنىڭ جايىنىڭ ئۆزى، شۇ تۆتنىڭكى بىرى ئېچىلىپ قالسا، ناماز شۇ توسىدىكەن. ناماز دۇرۇس شۇ ئەمەس. بۇ گەپ سەھىھ. ئەمما خىسيەتان، ئەر كىشىنىڭكى ئىككى بۆرەك. بۇ زەكەر بىلەن بولغان ۋاقىت قانداق بولىدۇ دېسە، ئۇ چاغدا بۇ ئۆلىمالارنىڭ بەزىسى دېدىكى، ھەر بىرىنى بۇ بۆرەك بىلەن ئاشۇ زەكەردىن ھەر بىرىنى بىر ئالاھىدە ئەزا دەپ ئاتىغانىمىز. ئىككىسى بىر ئەمەس. ئۇنداق بولغاندىكىن، ئۆرەت جايى بولغان، مەسىلەن، زەكەرنىڭ ئۆزى، ئاندىن كېيىن ئىككى بۆرەك، ئايرىم-ئايرىم بىر بولغاندىكىن، ئۇ چاغدا ئېچىلىپ قالغان ۋاقتى تۆتتىن بىرى ئۇنداق ئېچىلىپ قالغان بۇزۇلىدۇ. ئەمما تۆتتىن بىرىدىن ئاز، مەسىلەن، زەكەر ياكى بۆرەك ئاچىلىپ قالسا، شۇ دۇرۇسچۇ بولمايدۇ. نېمە ئۇ؟ دۇرۇسچۇ بولمايدۇ. شۇنىڭغا ئوخشاش ئىختىلاپ قىلىشتى ئۆلىمالار تىزدا يوتا بىلەن بىللە بولغان ۋاقتىدا. يوتا بىلەن بىللە بولغان ۋاقتىدا تىزنىڭ ئۆزى يوتا كىرەمدۇ يا ئايرىممۇ دېگەن ۋاقتىدا بەزى بىر دەيمىز، بەزىلەر ئىككى دەيمىز دەيدۇ. ھەر بىرى بۇ ئىككىسىدىن ئالاھىدە بىر ئەزامۇ ياكى ئىككىسى بىرلىكتە بىر ئەزامۇ دېگەندە. بۇلارنىڭ بەزىسى دېدىكى، تىز يوتا بىلەن بىر ئەزادۇر. لېكىن بۇ سەھىھ. ئەمدى مۇشۇنىڭ بىنائەن ئەگەر بىر ئادەم ناماز قىلىپ قالسا، شۇ ئىككى، بۇ تىزنىڭ ئۆزى ئوشۇقكەن. ئېچىلىپ كەتتى. ئۇ چاغدا يوتا يېپىلىقكەن، ئۇ ئادەمنىڭ نامىزى نېمە؟ ئۇ دۇرۇس. دەپ مۇنداقچۇ قارايدۇ. ئەمدى ئايالچۇ؟ ئايال كىشىنىڭ ئۆزى بىر ناماز ئوقۇپتۇ، ئۇنىڭ تۆت پارچىلىرىنىڭ تۆتتىن بىرى، ئۇ چاغنىڭ ئۆزى ئوچۇق كەتتى. پارچىنىڭ تۆتتىن بىرى. ئۇ ئايالنىڭ ئۆزى نامازنى قايتىدىن ئوقۇشچۇ كېرەك. ئىمام ئەزەم، ئىمام مۇھەممەد مۇشۇنداقچۇ دەيدۇ. ۋە ئەگەر ئۇ ئايالنىڭكى پارچىلىرىنىڭ تۆتتىن بىرىدىن ئازراقراق ئوچۇق قالغان بولسا، ئۇ ئايالنىڭ ئۆزى نامازنى قىلمايدۇ، ئىئادىچۇ قىلمايدۇ. باشقا ئوقۇمىسۇنچۇ بولدى. دېدى ئىمام ئەبۇ يۈسۈپ، مانا يېرىمىنىڭكى تۆۋىنىڭ تۆتتىن بىرى ئېشىلىپ قالسا، ئۇ چاغدا نامازنى دۇرۇسلۇقى توسمايدۇ. ناماز دۇرۇس بېرىدۇ. يەنە ئىمام ئەبۇ يۈسۈپتە يەنە بىر رىۋايەت باركەن. يېرىم بولۇپ قالغان ۋاقتىدا ئۇ چاغدا توسىدۇ دېگەن مۇشۇنداقچۇ ئىككى رىۋايەتچۇ باركەن. دېسە بولىدۇ، دېسە بولمايدۇ. ئەمدى ھۆكۈم ساڭگىلاپ چۈشكەن چاچتا، قورساق، دۈمبە، يوتىدا بولغان ھۆكۈم پاچاقتىكى بولغان ھۆكۈمگە ئوخشايدۇ. ھەممىسى مۇشۇنداقچۇ قىلىندى. يۇقىرى پاچاقنىڭ گېپىنى قىلدۇق. مۇشۇنچە مۇشۇنداقچۇ نېمە بولىدۇ؟ بولىدۇ دەيدۇ. يەنى تۆتتىن بىرى ئېچىلىپ قالسا نامازنى قايتا ئوقۇيدىكەن. ئىمام ھەسەننىڭكىدە. ئاندىن كېيىن ئۇ قورسىقى يا دۈمبىسى ئايال كىشىنىڭ يا بولمايدۇ، يوتىسى ئاشۇنداق ئېچىلىپ قالغان بولسا نامازنى باشقىچە ئوقۇيدۇ. ئەمما ئەر ئايالنىڭكى ئالدى ۋە كەينى مۇشۇ خىلاپ بولىدۇ. يەنى دۇبۇر، مەقئەت، ئالدى ئەزا. بۇ مۇشۇ ھۆكۈم بانا. ئىككىسى بىر دەيمىزمۇ، ئىككىسى ئايرىم دەيمىزمۇ؟ بۇ. يەنى قاچانكى ئېچىلىپ قالسا، شۇ ئىككى ئەزانىڭكى بىرىدىن تۆتتىن بىرى نامازنىڭكى دۇرۇس ئىكەنلىكىنى ئىمام ئەزەم، ئىمام مۇھەممەدنىڭكىدە توسىدۇ. ئەمما ئىمام ئەبۇ يۈسۈپ بۇنىڭ ئۈچۈن دۇرۇس بولىدۇ دەيدىكەن. بۇ كىتابنىڭ، بۇ گەپنىڭ ئۆزى زىيادات دەيدىغان مەشھۇر بىر كىتاب بار. شۇ كىتابنىڭ ئۆزىدە مۇھەممەد بىن ھەسەن رەھمەتۇللا ئەلەيھنىڭكى بۇ يەردە چۇ بار دەيدۇ. ئەمما ئايال كىشىنىڭكى كۆكسى، يەنى ئەمچىكى. ئەگەر بۇ ئايال مۇراھىق بولسا، يەنى تازا بالاغا يەتكەن، 16، 17 ياش ئەتراپىدا بولسا، ئۇ چاغدا بۇ ئايالنىڭكى بۇ كۆكسى كۆكسىگە ئەگىشىپتۇ. كۆكسى ھېسابلايمىز دەيدۇ. ئۇ كىچىك بولغان دېمەكچى ئىكەن. ئۇ ئەگەر ئۇ ئايالنىڭ ئۆزى چوڭ بوپتۇ. چوڭ ئەمدى. ئەر تېگىپ، بالا نېمە قىلغان بولسا، ئۇ چاغدا ئۇ ئايالنىڭكى ئەمچىكى ئەسلىدۇر ئۆز نەپسىگە. ئايرىم-ئايرىم بىر ئەزا دەيمىز. ئۇ چاغ كۆكسى ھېساب قىلىۋاتمايمىز. ئۇنداق بولغاندىكىن، ئۇ چاغدا تۆتتىن بىرى ئېچىلىپ قالسا دۇرۇس ئەمەس، دۇرۇس، ئۇنىڭدىن چىقىش دۇرۇس ئەمەس، ئۇنىڭ ئازىيىپ قالسا بولىدۇ دېگەن گەپ مۇشۇنىڭ ئۈچۈن كېلىدۇ دەيدۇ. ئەمدى شەمسۇل ئەئىممەتى سەرەخسى، سەرخەسى دەيلى. مانا مۇشۇ ئالىمنىڭ كىتابىدا شۇنى دەپ بار. قاچانكى بىر كىيىم ناھايىتى نېپىز بوپتۇ. كى بۇ كۆرۈنۈپ تۇرىدىكەن، ئانداق بىر نېمەسىكى شۇ كىيىمنىڭ تەھتىدىكى، شۇ ئايالنىڭكى ئاشۇ نېمىسى، بەدىنى مانا گۆش، ئاشۇ نەرسە ئۆزى تېرە ئۈچۈن كۆرۈنۈپ تۇرىدىكەن. ئۇ چاغدا بۇنىڭ بىلەن ئۆرەتنى يېپىش دېگەن گەپ ھاسىل بولمايدۇ. يېپىش دېگەن نېمە گەپ؟ يەنى ئۇ ئۆرەتنىڭكى جايى ئۆرەت بولۇپ، ئۇنىڭكى ماڭا ئۆزەمگە لايىق بولغان بىر مۇقەددەس ئۆزەمنىڭكى شەخسىي مۈلكى دېگەن گەپ. بۇنى ئەمدى ئىككىنچى بىر ئادەمگە كۆرسەتمەيمەن. كۆرسىتىپ قالساممۇ، ماڭا ھالال بولغان ئادەمگە كۆرسىتىم، باشقىسى ئەمەس دېگەن گەپ بۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ ئايالنىڭ ئۆزى ئۇ تېگىدە كۆرۈنۈپ تۇرسا، مېنى مەن دەپ، ئۇنىڭ نەرسە قانداق؟ ئۇ چاغدا ئۆرەتتى، ئۇنى سەتر ئۆرەت، مانا ياپتى دېگىلى بولامدا؟ بولمايدۇ دەيدۇ. نېپىز بولغان دەپتۇ. ئەمدى ھازىرقى دەۋرىمىزدىكىدەك نېپىز بولۇشتىن ئۆتە كىيىمنى تار كېتىش. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاياللار كىيىم تار كېتىشنى ئۇقمايدۇ، شۇنداق كەڭرى. 100 يىلنىڭ ئالدىدا مەيلى مۇئمىن، مەيلى كاپىرلار بولسۇن، ئۇلارنىڭ ئايالى شۇنداق كىيىدىكەن. كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە بۇلار، مانا بۇ ئىسلام دۈشمەنلىرى، ھە دەپ، ۋاي ئاياللار ئەركىنلىكى نېمە دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن ئاياللارنى مۇشۇنداق يالىڭاچ قىلىپ، ئۆزى خالىغانچە ئۇنىڭدىن مەنپەئەت ئالىدىغان، ئاياللارنىڭ ئۆزى بازاردا سېتىلىدىغان، ئادەمنىڭ كۆڭلىنى خوش قىلىدىغان، ئاشۇ بىر ماتا، بىر نەرسە ئوخشاش ھالەتكە ئەكەلدى. ئەكېلىپ، مانا ئاسىي دېگەن بەك چىرايلىق ئىكەنلا، ما يارىشىدۇ دەپ قويسا، بىچارە ئاياللار، مەن شۇنداق ئوخشايمەن دەپ، يات ئەرنىڭكى ئالدىدا ئانا شۇ قىلىقنى قىلىپ، ئاندىكى بۇلار، ئاندىكى قانداق قىلىپ يامان نىيەتتىكى ئادەملەر ئۆزىنىڭكى يامان نىيىتىنىڭكى ئۆزىنى چىقىرىۋالىدۇ. بۇ لەززەت دېگەن گەپ پەقەت ئەر-ئايالدا ئىش ئەمەس. ئۇنى قالاپ لەززەت ئالىدۇ، تۇتۇپ ئالىدۇ، ئاڭلاپ ئالىدۇ ئاۋازىدىن. بۇ نېمە ئۇ؟ مانا قالىسىمۇ لەززەت، مانا گەپلەشسىمۇ لەززەت، شەھۋەت بىلەن گېپىنى ئاڭلىسىمۇ لەززەت بولىدۇ. سىلىسى تېخىمۇ بولىدۇ. ئۇندىكى ئىش بولسا، بۇ يەردە نېمە قىلىشى، ئىشنىڭ بولۇشى لەززەت، تاتلىق. ئۇنى چۈشۈپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن شۇ ئايالنىڭكى ھەممە ئەزاسى تېخى، مانا ئاشۇ تېخى كىيىم كىيىپ تېخى نېپىز كىيىم كىيگەندىن ئۆتە مېنى مەن دەپ ئاشۇ ھەممىلىرى ئوپئوچۇق، ئاشۇ ھەممە يېرى ئاشكارا. بۇنداق بىر كەلگەن ئۆزى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئىسلامىي، مانا ئىسلامغا مەنسۇپ بولغان بىر ئايالنىڭكى قىلىقى ئەمەس. نېمە ئەمەس؟ بۇ ياپتۇق دېگەن گەپ، يات بىر ئادەمنىڭكى مېنىڭ مۇھىم جايلىرىمنى كۆرمەيدىغان، مۇشۇ ئۇقمايدىغان قىلىمەن، ئۇنى كۆرمەيدۇ، ئۇقمايدۇ دېگەن گەپ بولىدۇ. ھازىر ئۇقتۇرۇپ كەلسە، ئادەمنىڭ ئىدىيىسى بۇزۇلۇپ، قانچىكى مۇشۇنداق نېمە قانچە بىر كۆرسە مېنى، ئاندىن خەق ماڭا، بۇ نېمە پايدىسى بۇنداق بولغان؟ خەق كۆرسە نېمە بوپتۇ؟ سەن بىر ئادەمنىڭ يا خوتۇنى بولىسەن ياكى بىر ئادەمنى ئۆتىسەن. ھەممە ئادەم يىغىۋالساڭ ئورتاق قىلىپ، بىر سوتسىيال قىلىپ. ئەمدى بىر ئادەم بىر كوينەك بىلەن ناماز ئوقۇپتىكى، ئۇ ئادەمنىڭ ئۈستىدە كوينەكتىن باشقا بىر كىيىم يوق. مەسىلەن، ئۇزۇن كوينەك دەيلى، ئەرەبلەرنىڭكى، پاكىستاننىڭكى. ئەگەر بىر ئىنسان شۇ ئادەمنىڭكى كوينىكىنىڭ تەھتىدىن قارىسا، ئۇ ئادەم ئۆرىتى كۆرىدىكەن. كۈلۈپ قالىدىكەن-دە. كۈلۈپ قالسا، بۇ ھېچقانداق بىر نەرسە ئەمەس. نېمە ئەمەس ئۇ؟ ھېچقانداق بىر نەرسە دېگۈچە بولمايدۇ. دەيدۇ. ھېچقانداق بىر نەرسىچۇ ئەمەسكى، ئۇنى نامازنىڭ دۇرۇسلۇقىنى توسۇشتا نېمە قىلمايدۇ ئۇنى، ھېچقانداق بىر نەرسە ئەمەس. ئۇ ھېچقانداق بىر نەرسە ئەمەسكەن، ئۇ چاغدا نامازنىڭكى ئۆزى ئوقۇساقچۇ بولىدۇ. چۈنكى سۇتۇر، پەردە دېگەن گەپ نېمە قىلدى؟ ياپتى. ھەم قارا مەجلىس بولىدىغان گەپ، ھەممە نەرسە بولىدۇ. زىكىر قىلدى زىيادەت دېگەن كىتابنىڭ ئۆزىدە، ئەگەر بىر ئايال ناماز ئوقۇسا، بۇ ئايال كۈچىيىدىكەن، يېڭى بىر كىيىمگە. يېڭى كىيىم ئۆيدە بار. مۇشۇنداق تۇرغان بۇ ئايال مەن چىرىپ كەتكەن كونا كىيىمدە ناماز ئوقۇپتۇ. شۇنىڭ بىلەن بۇ ئايالدىن، ئايالنىڭ چېچىدىن بىر شەي ئاشكارا كەپتۇ. چاچ بىر يەر ئاشكارا قالغان بولسا، ۋە يوتىسىدىنمۇ يەنە كونا كىيىم بولغاندىكىن ئۆينىڭ ئىچىدە كىيگەن. ئۇ چاغدا يوتا بىرەر بىر يېرى يا پارقىپ پۇتىدىن يا بىرەر يېرى ئاشكارا قالغان بولسا، ئەگەر بىز بۇنى ھەممىنى توپلىساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە پاقاچاقنىڭكى تۆتتىن بىرى توغرا كېلىدىكەن. ئۇ چاغدا بۇ ئايالنىڭ نامىزى دۇرۇس ئەمەس. چۈنكى ئىشچىلىق ۋە ئۆي ئىشلەش جەريانىدا ئۆيدە كىيگەن كىيىم ئادەتتە نېمە ئۇ؟ ئۇ يەر بۇ يەر ئوچۇق قالغان تا يۇتۇق كىيىمنى كىيىدۇ. ئەمدى يۇقىرىقى ھۆر ئايالنىڭكى ئۆرەت مەسىلىسىدىكى گەپچۇ بۇ. ئەمما قۇل ئاياللارچۇ؟ مانا قۇل ئايالدىن بولغان ئۆرەت، ئۇ ئۆرەتنىڭ ئۆزى ئەر كىشىدىن بولغان نېمىسىدۇر؟ ئۆرىتىدۇر. يەنى ئەر كىشىنىڭكى تىزنىڭكى تەھتىدىن كىندىكىگىچىلىك كېتىدۇ. شۇنىڭ بىلەن بىرلىكتە ئۇ ئايالنىڭ قورسىقى، دۈمبىسى ھەم ئۆرەت بولىدۇ. قۇل ئايالنىڭ. ئۇ چاغدا بۇ ئايالنىڭكى تىزنىڭكى تەھتى. شۇنىڭدەك بۇ ھېلىقى قولنىڭكى مۇشۇ قولتۇق يەرگىچە بولغان ئارىلىق. شۇنىڭدەك ئۇ ئايالنىڭكى ئۆزىنىڭكى چېچى نېمە ئەمەس، يۈزى ئۆرەتچۇ ئەمەس. قۇللارنىڭ دەۋرى. چۈنكى قۇل بىلەن بۇ ھېلىقى نېمىنىڭكى، ھۆر ئادەمنىڭ ئىككىسىنىڭ، ھۆر ئايالنىڭ پەرقىنىڭكى ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە شۇنداق بىلىدىكەن. شۇ ۋاقىتتا بۈزۈلۈپ، ئوچۇق ئاشكارا ئاشتاق بولغاندىن كېيىن، ھە، قۇل ئايالكەن دەپ، قۇللۇق بولغاندىن كېيىن، ئۇ چاغدا ھازىرقىدەك ھېلىقى ئېتىلىپ نېمە قىلغان، ھەممىدىن نەپرەتلىنىدىغان گەپ. ئەر كىشى ئۇنىڭ كۆڭلى يۈرمەيدىغان، ماڭمايدىغان گەپ. بۇ مەن روھىدا گەپ بولغاندىن كېيىن. مىسال ئۈچۈن، ئارىيدۇ. ئەمدى مۇدەببەر قۇل. مۇدەببەر قۇل دېگەن قۇل بىر قانچە خىل بۆلۈنىدۇ. شۇنىڭ ئىچىدە مۇدەببەر قۇل دەيدىغان بىر قۇل بار. بۇ قۇل قانداق قۇل؟ يەنى مەن ئۆلگەندىن كېيىن سەن ئازاد دەيدىغان قۇل. يەنە بىر قۇل بار، ئۇممۇل ۋەلەد. يەنى شۇ خوجىسىنىڭكى بالىسىنىڭكى، نېمە، بالىسىنىڭ ئاپىسى. يەنى ئۇنىڭ بىلەن جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈپ، بۇ ئايالنىڭ ئۆزى بۇ ئەردىن تۇغۇلغان بولۇپ كەتتى. شۇڭا بالا تۇغۇپتۇ. بۇ نېمە دەپ ئاتىلىدۇ؟ ئۇممۇل ۋەلەد. ئۇمۇ بىر قۇل. يەنى مۇكاتەبەت. مۇكاتەب دېگەن گەپ، يەنى بىر قۇل بىلەن شۇ خوجىسىنىڭ ئوتتۇرىسىدا ئۇ دېيىشىدۇ. مانا ماڭا دەيدۇ خوجىسى، مانچە پۇل تېپىپ بەرسەڭ، مانچە ئاينىڭ ئىچىدە، ھەر ئايدا ياكى مانچىلىك ياكى بىر يىلدا مانچىلىك، شۇ چاغدا سەن ئازاد دەيدۇ. بۇنى مۇكاتەب دەيدۇ. مانا بۇلارمۇ، مانا مۇنداق بىر ئايال بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا ئاشۇ دېدەك قۇلنىڭكى ئورنىدا بولۇپ، مانا شۇ ئايالنىڭكى پۇتىنىڭ تىزىنىڭ تەھتىدىن، مانا بوينىغا كەلگۈچە بولغان ئارىلىقنىڭكى ھەممىسى، ئىككى بىلەكتىن باشقا، ئىككى قولدىن باشقا، ھەممىسى نېمە؟ ئۆرەت دەيدۇ ئەمدى. ئەمدى ئىنساننىڭكى بىر ئەزاسى ئېچىلىپ كەپتۇ. ئۆرەت بولغان جاينىڭكى ئۆزىنىڭكى بىر ئەزاسى ئېچىلىپ كەپتۇ. ئۇ ئادەم يەپتۇ، بۇ تۇرماستىنلا، ئېچىلىپ قالغان، ئامان يەپتۇ. ئۇ چاغدا بۇ ئىشنىڭ ئۆزى ئۇ ئادەمگە زەرەر قىلمايدۇ. يەنى ناماز ئوقۇۋاتىدىكەن، شۇنداق ئېچىلىپ كېتىپ، دەرھال يەپ كەپتۇ. ئۇ چاغدا ناماز دۇرۇس تۇرسا، ھېچقانداق زەرەر قىلمايدۇ. ۋە ھەتتا ۋە ئەگەر بولسا، ئاپارسا، بۇ ئېچىلىپ قېلىش شۇ ئادەم بىلەن شۇ بىر رۇكۇنغا ئاپىرىپتۇ. ئۇ چاغ ناماز بۇزۇلۇپ كېتىدۇ. يەنى ئېچىلىپ كېتىش بىر ئاشۇ رۇكۇن بولغان نەرسە كېرەكنى ئۆزىنى يوقىتىدىغان ئاشۇنداق بىر نەرسە بولغان بولسا، ئۆرەتنى يېپىش ياكى نېمە بولغان بولسا، قاراپ باقساڭ، ئۈچ تۆتتىن بىرى نېمە قىپتۇ؟ مانا ئېچىلىپ كەپتۇ، ئۇ ئادەم ئۆزى بىر رۇكۇننى ئوقۇغان دەرىجە، مەسىلەن، رۇكۇ بولسا، رۇكۇن قىلىپ بولغان قەدەر، سەجدە بولسا، سەجدە قىلىپ بولغان قەدەر، ئاشۇنداق ئېچىلىپ قالغان بولسا، ئۇ چاغ بۇزۇلىدۇ. ئەمما ئۇنداق بولماي، مۇنداق قىلسا نېمە قىلىدۇ؟ بۇزۇلمايدۇ، دەيدۇ. ۋە ئەگەر ئۇ ئېچىلىپ قالغان بولسا، ئۇنداق دەرىجىگە ئاپارمىسا، لېكىن بۇنىڭدا بىر رۇكۇننى، مانا، ئاشۇ سۈننەت بىلەن بولغان بىر رۇكۇننىڭ ئۆزىنى ئادا قىلىش مىقدارىدا تۇرۇپتۇ. سۈننەتتىن. لېكىن ئۇ ئادەم ياپماپتۇ. ئۇ چاغدا بۇ ئادەمنىڭ نامىزى ئىمام ئەزەم، ئىمام ئەبۇ يۈسۈف رەھمەتۇللاھنىڭ نامىزى شۇ بۇزۇلىدۇ. مانا بۇ گەپ ئىمام مۇھەممەدكە زىت. شۇنىڭغا ئوخشاش، قاچانكى بولسا بىر ئادەم مۇزاھەمەت، ئۈچۈن ئىسقىسان بولۇپ قالغان بولسا، مانا ئاياللارنىڭكى سەپلىرىدە شۇنداق قىسقىسان بولۇپ كەپتۇ. قىسقىسان بولغىنىدىن، ياكى ۋاقى يوقتۇ ئىمامنىڭكى ئالدىغا، ياكى ئۇ نىجاسەت بولغان نەرسە كۆتۈرۈپ كېتىپتۇ، ئاندىن بۇ ئادەم تاشلاپتۇ. تاشلىغان بولسا، ئۇ چاغدا بۇ مەسىلىلەرنىڭ ئۆزىمۇ مۇشۇ خىلاپقا بىنائەنچۇ بولىدۇ. بەزىلەر بولدى دەيدۇ، بەزىلەر بولمايدۇ دەيدۇ. بۇ ئەمدى. يەنى، مۇشۇنداق بولۇپ كەتتى. مۇشۇنداق بولسا، يەنى بىر ئادەمنىڭ ئۆزى تازا قىسقىسانلا ئاللا ئاياللارنىڭ سېپىدە تۇرۇپتۇ-دە. تۇرسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئاشۇنداق قىلىپ نېمە قىلغان بولسا، ئۇ چاغ شەھۋەت ئايال نېمىسى تەگدى، ئۇ چاغ بەزى بولىدۇ، بەزى بولمايدۇ دەيدىكەن. يا ئىمامنىڭ ئالدىدا تۇرۇپ كەپتۇ، ئەسلى ئىمامنىڭ ئالدىدا ئەمەس، ئىمامدىن كېيىن بولۇشى كېرەك. ئۇنداق بولماي، ئۇقماي ياشلار ئۆتۈپ قالغان بولسا، بەزى بولىدۇ، بەزى بولمايدۇ دەيدىكەن. بۇ. شۇنىڭ بىلەن ھازىرقى نامازنىڭكى ئۆرەت توغرۇلۇق بولغان گەپنىڭ ئۆزى، قانداق يەر ئۆرەت، قانداق بولسا قانداق بولىدۇ، قانداق ئىشلىتىپ قالسا ناماز دۇرۇس بولمايدۇ، بۇنىڭ ئۈستىدىن قىلدۇق توختالدۇق. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.